اندازہ بجن کہ انچو پیسری میں شمئے دیوان ءِ تہا من عرض کرتت کہ زکات در اصل اے جرمانہ ای نہ، اللہ ءِ فضل ءِ، مہربانی ءِ، حقے کہ اللہ تئی براتیں مسلمان تئی گورا ایر کرتا، امانتے، چست کنو بدئی آرا، پدا عبادتے۔ عبادت ہما چیزیں کہ اللہ ءِ حکم کنن و قرار دین و انجام دیں و پدا یک اجر و امید چہ اللہ ءِ ذات ءَ کنن۔ انچو کہ ما عرض کرتت کہ یک ٹیکس ایں حکومت ءِ۔ آ ملکاں کہ ملکاں راج و بادشاہ و عوام و حاکم درا زندگی نا، آ چہ ہمے ٹیکسا سماج ءِ و وتی چاگرد ءِ شریں کار کنن، ضرورتانش پورا کنن۔ و ٹیکس پہ ہمے خاطر بی۔ اے خاطر نہ کہ ورگ بی، ہضم بی، و پدا ورنتی ہما کہ آیانی سرا اللہ زکات فرض کرتا۔ دنتی ہما انچو کہ عرض کرتت پیسر دیوانی ءَ۔ اے ٹیکس ہما بزگ دن کہ وت زکات حقدار ایں۔ اللہ اکبر۔ بے زکات ءِ ادا کنگا تئی مسلمانیں چاگرد وشحال نہ بی، آئی گژن و آئی تنگی و تکلیفی دور نہ ایت او مسلمان۔ و اے کارا حکومت کنت یا نہ کنت، او منی مسلمانیں برات، منی وتی جند ءِ ذات ایشی ذمہ وار ایں۔ پرشی حکومت ءِ انتظار مکن۔ اللہ ترا مال داتا، ترا غریبیں براتے ہم داتا، ترا نزوریں ہمساہگے ہم داتا۔ دست دلے کن بزور، آئی دست دلے بدے و ہمائی منت بگر کہ واجہ اے مال زکاتے، منی نہ ایں، تئی ایں، تئی مال بوتا، منی کرا امانت بوتا، بسم اللہ کن بزور۔ اللہ اکبر۔ ہمے پیما دگہ روایتے ما شما گندیں۔ عبداللہ بن عتبہ بن مسعود، اے چہ سیدنا ابی ہریرہ رضی اللہ عنہ روایت۔ قال لما توفي رسول الله صلى الله عليه وسلم وكان أبو بكر وكفر من كفر من العرب، فقال عمر: كيف نقاتل الناس وقد قال رسول الله صلى الله عليه وسلم: أمرت أن أقاتل الناس حتى يقولوا لا إله إلا الله، فمن قالها فقد عصم مني ماله ونفسه إلا بحقه وحسابه على الله. اے عجیبیں گپ، واقعہ حصہ۔